كتعرف بين الجمعيات كاع اللي كيخدموا يعني كيساهموا في التعليم و يعني التحفيز ومع شركات كيبقوا على شركات مع جمعيات اخرين على برا يعني كيحاولوا يرفعوا من المستوى ديال التعليم في المنطقه حنا ما تنقول الا معاهم وتندعموهم وكتعرف بان الخطاب ديال جلالة الملك محمد السادس كلها كانت هي كتنصب في هذا السياق هذا ديال عطا واحد يعني تعليمات سامية في هذا التعليم وحنا كما تشوفوا في الجمعية جات وزارة الوحدة ديال الأزرو مجموعة مدارس يوسف التاشفي وحدة الأزرو وحنا جينا نشاركوا معاهم وندعموهم كل ما لدينا من إمكانية كنتمناو باش هادشي يعم جميع الوحدات وجميع الجماعات كاع في منطقة الحوت. Aujourd'hui, nous avons souhaité amener des jouets et des jeux. Des jouets parce qu'il est important aussi pour les enfants d'apprendre à jouer. Et ça fait partie de leur vie. Ça, à l'école d'Asbourg, c'est que de promouvoir l'éducation scolaire et le fait que les élèves restent à l'école de leur village, elles n'aillent pas dans d'autres écoles. Ce qui est important, c'est que le village lui-même prenne soin de ses enfants.